السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، حمید آباد چوک، میرپور کوٹلی روڈ، کشمیر بیکری بیک سائیڈ۔ ناظرین، جیڑا سڑک کم جاری سی، جیڑا میونسپل کمیٹی چکسواری دفتر کونی سی۔ ناظرین، اج 6 مئی سن 2024 ہے۔ اج میں اسی کم دسن لگا۔ ناظرین، اس سڑک نی میں ویڈیو تقریباً 4 بجے بنائی رہیا گیا۔ اس میں ناظرین کچھ کم چنگا کری رہے ساں، کچھ ماڑا کری رہے ساں۔ جیڑا ناظرین کم نہیں صحیح کری رہے ساں، میں میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیال گزارش کیتی سی اور محمد رضوان لون صاحب کونسلر کی کہ کم نہیں صحیح ہوئی رہیا۔ پھر اس بعد ناظرین کم صحیح ہوئی رہیا۔ اج ماشاءاللہ ناظرین جیڑا کم ہوئی رہیا بہت اچھا ہوئی رہیا۔ میں سب کا شکر ادا کرنا، بالخصوص میں ٹھیکیدار صاحب نا شکر ادا کرنا، جنہاں ناظرین کم ماشاءاللہ اچھا کیتا ہے۔ تے باقی ناظرین تساں تکی سکنے ہو جیڑا کم صحیح ہوئی رہیا، او وی تکو۔ تے باقی میں گزارش کرنا کہ پانی اتھوں ناظرین تقریباً 20، 22 فٹ سڑک چاڑھی ہوسی، سارا پانی اتھوں ناظرین گلی نکلسی۔ ایک گلی ناظرین زیادہ سے زیادہ 2.5 فٹ ہے، 3 فٹ ہے، ایک اتنا پانی اتھوں نکل سکسی۔ ناظرین، تساں جے کہ تکی سکنے ہو، اے آر سی دیوار چڑھی رہی ہے، اسے سریا ہی پایا، کنکریٹ نی دیوار کرساں۔ لیکن ناظرین، سوچنے گل اے ہے، تساں تکی سکنے ہو، اے جیہڑی گلی سی نظر آئی رہی ہے، اے زیادہ سے زیادہ ناظرین 3 فٹ ہوسی، لیکن 20 فٹ، 22 فٹ سڑک چاڑھی ہے، سارا پانی اتھوں کسے نکلسی؟ ماڑی سوچ سی ناظرین، جیڑی سڑک بنی رہی ہے، ادھا پانی ادھر سٹی اوڑنا ہے، ادھا ناظرین اگے جاساں جدھر سڑک کم شروع ہے، ادھر سٹا لے، تاکہ ناظرین پانی بانچ ہوئی جائے، جیڑے پلازے مالک آ، انہیں کوئی نقصان نہ ہوئے۔ تے باقی ناظرین، میں گزارش کرنا کہ اس ویڈیو تکیو، اگر میں ناظرین غلط ہاں تو میں لکھیو غلط ہاں میں، اگر میں صحیح ہاں ناظرین تو میں دسیو میں صحیح ہاں۔ ظاہر ہے ناظرین، 20، 22 فٹ پانی جیڑا ہوسی سڑکے نا سارا، جس ٹائم ناظرین بارش ہوسی، بہت تیز پانی لنگسی تو اتھے ناظرین پانی رکنے نا خطرہ ہوئی سکنا۔ اور ظاہر ہے ناظرین، جیڑے پلازے مالکان آ، انہیں نقصان وی ہوئی سکنا۔ اے تے ناظرین، ادھا پانی آئی جانا، ادھا اس گلی چ آئی جانا، پھر پانی ناظرین بانچ ہوئی جانا سی، نظام چلی جانا سی۔ لیکن اس ٹائم ناظرین تساں کم تکی سکنے ہو، سارا پانی اگر ادھر آئی جانا، ادھا پانی ادھر بانچ جانا، پھر ناظرین، پھر کچھ نہ کچھ بہتر ہوئی جانا سی۔ اے ناظرین ماشاءاللہ تکی سکنے سڑک کم ماشاءاللہ اچھا ہوئی رہیا۔ میں ٹھیکیدار صاحب نا شکر ادا کرنا۔ تے باقی تساں ماڑی ویڈیو تکو، اے جے کہ ناظرین باہر میونسپل کمیٹی چکسواری دفتر وی تک سڑک جانی ہے۔ تے باقی سب نا شکر ادا کرنا، جیڑے اچھا کم کروائی رہے ہیں، اور لیبر لگے ہوئے اچھا کم کری رہی ہے، میں شکر ادا کرنا۔ جزاک اللہ خیر۔ تے ناظرین، اس تو بعد ماڑی شاید ویڈیو نہ ہوئے سڑک نے حوالے نال۔ ہاں ناظرین، اگر ہفتہ ہویا، پھر موقع لبھا، پھر شاید میں ویڈیو بنا اس نی، لیکن دوبارہ میں نہ بنانا لگا اس تو علاوہ۔ تے باقی اگر ماڑے کوئی ویڈیو دسنے وچ، بولنے وچ غلطی ہوئی، میں معذرت کرنا، کیونکہ اس ٹائم میں کم ہی کوئی ٹائم بند کروائی رکھیا سی، اسی وجہ سے ناقص مٹیریل استعمال کری رہے ساں۔ اگر ماڑی کسی گل بری لگی، میں معذرت کرنا۔ ظاہر ہے ناظرین، عوام نے ٹیکس نے پیسے نے ٹھیکہ لبنا، اگر عوام نے اس نا پورا صحیح کم نہ ہویا سی، تے پھر سڑک بنوانے نا مقصد کوئی نہیں۔ ناظرین، اتنے مہنگے ٹھیکے لبنے، اسی سمجھ بھی پتہ ہے کہ پہلی گل ہے، کم ہونا ہی نہیں، جلے کم ہوئے ہاں، دو نمبر کم ہونے ہیں۔ تے میں انشاءاللہ ماڑی نہ کسے بندے نال دوستی ہے، نہ کوئی دشمنی ہے، کیونکہ جیڑا کم چنگا کرسی، اسے انشاءاللہ باساں ناظرین چنگا کم کری رہے، جیڑے ماڑا کرساں، اس نے خلاف سب باساں ماڑا کری رہے۔ باقی ناظرین، اللہ سننے والا ہے، کوئی غلطی ہوئی، معذرت کرنا میں۔ جزاک اللہ خیر۔